السلام علیکم، it is day 2. Quetta موسم نارمل، ہچو سرد نہ ایں، ہچو گرم نہ ایں، نارمل چلگا ایں۔ باقی روچ تو وہ ترند ایں۔ عالم صاحب ایں، ہمیشہ صبح سرے ما ناشتہ روان فی الحال۔ خدا ناشتہ بعد ما ارادہ کتے انشاءاللہ بیگا 4 بجہ ما درکاں دیم پہ وتی منزلا سرگودھا شریف واسطہ۔ چہ ورگ میں اتکاں، ولی چاہ دیگا۔ بس کمی برداشت نانی کا، خود مردم دیری کہ مردم سینیمیٹک شو چلی ورگا۔ سمپل ناشتہ ہی مکو، ہمشہ روان دیم پر روم نیمگا، باقی انو مارا مستریں کار ایک نہیں ہے، سامان وغیرہ درائیں چیز ٹائیں گیا۔ سامان وغیرہ کہ ٹھائیتا نو مردم در کے۔ سنگتاں گپ چو یہ کہ صبح 5 بجے قریب ہم رستا اور کم ہم آرام کو، باقی میں 10 قریب چونکہ شما دیما ناشتہ ہی کو، پتہ نہیں روم بوتگا تھا۔ کوئٹہ بارے بجلیانی مرچاں چی مسئلہ روان تو کہاں۔ انو مات کے ادا عالم صاحب، عالم چی کنا؟ لنچ؟ برنچ۔ برنچ کنا مطلب بریانی مردم، ادے بریانی سک شوق ہم۔ بریانی و کمرہ رو، درائیں سامان ترتیب کو پدا در کے مردم۔ مردم بریانی ہوا رندا گڑا۔ پارٹی ما ہمیشہ رکشہ انتظار ہاں۔ باقی مستریں تکلیف ایشن کہ شما زانے کہ مردم پنجاب ہم روگا با نا و لازمی پدا نو رمضان ہے کہ 40 کلو ہم بھائی۔ آنے مزانی تو درائیں شما منی بڈو سرا دے۔ ترا شری کار بھائی دستانے۔ بس بدارے۔ انسٹیٹیوٹ سے پہلے ہے۔ اچھا۔ اس کے بعد جانا ہے۔ ہمیشہ رکشہ ما سوار دیم پہ ٹرانسپورٹ نیمگا روگا، مطلب مسترے دا جنجال ایشن کہ مارا ایک باری لوگی الرؤف ٹرانسپورٹ سامان یا مدے بیال کو تا آج بھی دشس کنگی انگو، برگی انگو۔ فی الحال کمو ٹائم معلوم درخت کے تقریباً گھنٹے چیزیں کراچی سے ہیں آپ؟ جی نہیں، ہم تربت سے ہیں۔ تربت، ہاں، آپ کی لینگویج مجھے بہت اچھی لگتی ہے۔ اچھا۔ ٹرمینل ہم اوشتاتگ ہم، سدا بہار بسے در آگے تھی باز ٹائم ہستے۔ موسم ہمیشہ نو سرد تر رانے۔ کوئٹہ موسم نو مارا معلوم بھی کہ سرد ہے۔ صبح چو مجھے نارمل موسم چو سرد نہیں آ۔ باقی ہم ناری ٹیم با انو ہمیشہ گوات کشگا ہے۔ آ موسم کم با سرد ہے۔ بس ہم ہمیشہ سوار ہم بس چکگانی دیم پہ منزل ہے۔ گپ چو اے وڑا من خوشاب رستگاں۔ سرگودا انگا گھنٹے و نیم راہ ایں۔ انگی ٹیم 8 بج بوگا ایں۔ لیٹی وجہ ایش ایں کہ 8 ما عمرہ سر بوتگاں، 8 ساری بری بری سرگودا۔ گپ چو اے وڑا کہ بس ٹائر پنچر بو، راہ گھنٹے ہمود لگے، پدا ادا بھی پنچر بو۔ ہمیشی فی الحال چلگا ایں، مٹ کنگا ہاں۔ انگا موشی مارا دگہ 2 گھنٹہ میکسیمم لگی۔ چودا چہ بھی مردماں چست کن بیار ادا دور دے۔ تو نو وتی وڑا برو۔ اصل میں بائی پاس ہمارا یار ادا بس والا دور دا۔ مارا تقریباً دگہ انگا 15-20 منٹ لگی۔ فائنلی بھئی یونیت کو میں انٹر بوتو۔ ہمراہ کہ استے منی شاکر فاضل گل جان گوننگو ہاسٹل من سر کنگا۔ ہاسٹل مردم سر بھی ڈائریکٹ ریسٹ گم بھئی۔ سک دم برتا۔ فائنلی بھئی مردم ہاسٹل توکا سر بو۔ علی من چدا آورتگوں ہاسٹل دپا، ڈنی مردم الاؤ نہ انت۔ ارے، روم ءِ دپا چمپل ایر منی۔ روم پچیں بھئی۔ روم نمبر 100۔ عزیر بھیا۔ سنگتاں گپ چے وڑیں کہ ایشی ما سر بوتوں بھئی، فائنلی وتی کمرہ، سنگت پارٹی اسٹڈی کنگا ہاں اور تچکن بھی۔ باقی گپ چے وڑیں فرائیڈے ہم اود در اتکگ اتوں چہ علاقہ بلیدہ اور سنڈے ہم مرچی میں سر بوتوں صبح اور 12 قریبی ما ہاسٹل آتکوں۔ کسانی یک ولوگ، امید کنے کہ شمارا دوست بو، دوست بو چینل سبسکرائب بکنے۔ ملنے دیگہ یک نوکیں ولوگ گوما، تب تک کے لیے اللہ میارے۔ بس ہم ہمشہ سوارم۔ پیل مرد بس سوار۔